منطلقين من الحمام الجميل اللي ما بقيناش نشوفه كتير في السوق ما شاء الله. طبعا هنا في فرده رومانية ذكر، في مجموعة king 3 حتت حمر ما شاء الله، حمام جميل ومستوى جيد. فوق هنا يا جماعة ما شاء الله كمان عند مجاهد في مجموعة نمس ما شاء الله، مستويات مميزة. طبعا مجاهد البربري مميز دايما بالحمام النمس. بسم الله والصلاة والسلام على سيدنا رسول الله. ازيكم اخواتي وحبايبي متابعينا على القناة. النهارده بنعمل لكم حلقة من سوق السيدة عيشة بعد اجازة العيد. نبتدي الفيديو ونقول بسم الله الرحمن الرحيم، وما تنساش تصلي على النبي في الكومنتات. دول مجموعة حمام منهم حاجات وشوش ما شاء الله، مستويات جميلة، من الحاجات اللي الواحد بقاله فترة ما شافهاش في سوق السيدة عيشة. بسم الله ما شاء الله. دول الاستراليات وقص وطاطي، بسم الله ما شاء الله. وفي تحت هنا فرده هومر ما شاء الله، اللهم صل على سيدنا محمد. اسعار الحمام ده يا اخويا؟ في شوارع دول قصين وشوش استرات وشوش عاملين 400 جنيه. تمام. والسيحن دول عاملين 350 ان شاء الله، كلهم شبابيات ما شاء الله، شهر ولا شهر ما شاء الله. وقبل ما نخش سوق الخضار لقينا مجموعة حمام جميل ما شاء الله، عبارة عن قشر بنادق وكركات ما شاء الله، في استراليات، في ذكر نقش من الألوان الجميلة اللي لفتت نظري ما شاء الله. مجموعة حمام تلاوين جميلة، وفي فردة سكروتة تحت هنا اهي ما شاء الله. دول زغلولين سود ما شاء الله. اسعارهم ايه يا اخويا الحاجات دي بعد اذنك؟ اسعارهم ايه بالنسبة للكركات دي؟ 400 جنيه. تمام. ده البنت ودي الولد. وده الولد. تمام. والبنادق برضه 450 ما شاء الله. واللي بلا يعني لون ده في قص؟ هم قص 450 ما شاء الله. ده سفرطاية 300 ما شاء الله. وعادة ب 100 ما شاء الله. ربنا يبارك لك يا محترم. زي ما احنا متعودين مع بعض لازم نعدي على عمنا عم المجال اللي بينزل احلى زغاليل في سوق السيدة عيشة. بسم الله ما شاء الله. صوافات الله اكبر، عنبره، مساويد، اسف، ما شاء الله، ابلاء، فحم ما شاء الله. اللهم صل على سيدنا محمد. ايوه تبارك الله احسن الخالقين ما شاء الله. ما شاء الله ما شاء الله. اللهم صل على سيدنا محمد. ما شاء الله، بسم الله ما شاء الله. اللهم صل على سيدنا محمد. تبارك الله احسن الخالقين. دايما بيكون معاه تشكيله كبيرة من حمام الغزار. لسه مبلولين بس معلش. والميكانيرات. اسعار الحمام ده يا عمنا؟ في حاجات ب 400 و500. يعني انا شايف القص الصوافه دول مطلوب فيهم ايه؟ دول 700. 700. والفحميات 600 والمساويد 500. ما شاء الله ما شاء الله. اللهم صل على سيدنا محمد. والصفر الورقة الجمال دول ما شاء الله ما شاء الله. اللهم صل على سيدنا محمد. ما شاء الله. اللهم صل على سيدنا محمد. اللهم بارك. زي ما احنا عارفين عمنا مكانه في اول بداية سوق الغزار، الشارع بتاع الغزار اللي بيقطع ما بين الشارعين. هستأذنك تسيب رقمك لو حد حابب. 0100 149 تمام. 69 65. ألف شكر يا سيدي، كتر خيرك يا عم حبيبي. بسم الله ما شاء الله. اللهم صل على سيدنا محمد. ذكر لاحم من الحمام الجميل ما شاء الله، مدنة شكل ذكر ما شاء الله. بسم الله ما شاء الله. دول مجموعة تايل مستويات جميلة، وده يمني سعودي منتهى عادية ما شاء الله. أسعارهم ايه اليمني دول؟ ما شاء الله ما شاء الله. في كشاك صفر بقالنا زمان ما شفناش كشاك الصفر دول، اسعارهم ايه؟ دول عاملين 16. 16 ما شاء الله. دول لهم جت قص عليهم ما شاء الله. دي بنت bull head الفرده دي. تمام، ده الذكر ودي الطيرة، ما شاء الله مستواهم جامد. مطلوب فيهم ايه دول؟ انا حب دول برضه 16. 16. تمام، ده ذكر محترم قوي حاجة. ما شاء الله. اللون ده بيتقال عليه ايه عشان الناس اللي ما تعرفش نعرفهم؟ ده بيبقى واخد لون القطاط، لون الفراشة، لون تمام، الفراشة. ما شاء الله، من الالوان المميزة. في هنا قص، دول قص لاحم. قص لاحم، بس الذكر مخلوط. ايه؟ ذكر مخلط. ذكر اسمه لاحم وزاجل. وزاجل الابيض. تمام، صح كده، ما شاء الله. وفي هنا ما شاء الله برضو قص تهيل، وفي ما شاء الله هنا زغلول مودينا لونه جميل قوي ما شاء الله. زغلوله بنت الذكر. ما شاء الله، بنت الذكر الكبير اللي فوق ما شاء الله. في قص سكرتات هنا ما شاء الله، وفرده صفرا ورا. طيب هنستأذنك بقى صاحبي، استأذنك تقول للناس رقمك عشان حد حابب يتواصل معاك. 11 26 39 39 39. حبيبي حبيبي تسلم. بسم الله ما شاء الله، الله اكبر، اللهم صل على سيدنا محمد. بسم الله ما شاء الله. قص عنبره من المستوى 200 مش قص بس، بسم الله ما شاء الله. والزغلول دوت بنيدي لوحده، ده مش سكتهم ما شاء الله. اسعارهم يا صاحبي الانتيتين دول ما شاء الله. والزغلوله ديت ما شاء الله ما شاء الله، اللهم صل على سيدنا محمد. من زمان ما قابلناش المستويات الجميلة دي ما شاء الله، الله يزيد ويبارك ما شاء الله. اللهم صل على سيدنا محمد. بسم الله الرحمن الرحيم، اللهم صل على سيدنا محمد. دماغ سم دي بتترمي من اخر الدنيا. ما شاء الله. دول مجموعة حمام نش استراليات ان شاء الله، باظ عنبري ان شاء الله. برضو هنا في عبسي قص عبيسة، في نقش هنا ما شاء الله من الالوان الجميلة، وفي عنبري شقافة ورا اهوت ان شاء الله. اللهم صل وبارك. بسم الله ما شاء الله. وسط سوق وزار في مجموعة مكانيرات ما شاء الله. هنا في عادات مستويات جميلة، ابلاء، اللهم صل على سيدنا محمد. في مجموعة ابلاء هنا وعادات برضو مستويات، اللهم صل على سيدنا محمد، مستويات جامدة ما شاء الله، تبارك الله احسن الخالقين. الابلاء الفحم ديت مستويات كويسة. حمام يتقال عليه بنسبة 95% حمام تقليب جامد ما شاء الله. وطبعا قشر البندق اللي ورا ديت ما شاء الله فرده طويلة، دي بنت قشر البندق دي. دي ابوها تقريبا 10. ما شاء الله، اللهم صل على حضرتك. طب استاذنك ممكن نعرف اسعار ولا في مشكلة؟ بالنسبة للفحميات دول اسعارهم ايه؟ كام؟ 7000 ما شاء الله. ما شاء الله ما شاء الله، اللهم صل على حضرة النبي، اللهم صل على النبي. وبالنسبة هنا للصفر ورق والرحاينه والزرق ما شاء الله. طب استاذنك رقم تليفونك لو حب حد يتواصل مع حضرتك. 0100 87 52 431. اسم الاستاذ الكريم ايه؟ حمدي بدر. استاذ حمدي بدر، كتر خيرك يا محترم، ربنا يوسع رزقك. شكرا. الوزار لفت نظري مجموعة ما شاء الله تبارك الله احسن خالقين من قشر البنادق، اللهم صل على سيدنا محمد. دول مقصين ما شاء الله. عارف صغير، خلي بالك. في هنا 3 حتت. الاثنين عيال صغيرين. بسم الله ما شاء الله، من المستويات الجميلة والالوان الكويسة في قشر البنادق اللي لفتت نظري ما شاء الله، اللهم صل على سيدنا محمد. وفي هنا برضو 3 حتت فيهم حتة خضراء ما شاء الله، مستويات فوق الممتازة تبارك الله احسن خالقين. ممكن ناخد فكرة على الاسعار؟ يعني تقريبا القصين دول القص يعمل له ايه تقريبا؟ لا دول دكوره كلهم اللي فوق. دكور. تمام. انت عازل الدكور لوحدها والنوتي لوحدها. دول يتراوح اسعارهم كده من 600 ل 800. ما شاء الله ما شاء الله. بالنسبة لاسعار قشر البنادق انا شايف ان هم مع المستوى الجميل دوت اسعارهم مناسبة جدا. دولا كده 4 ذكور، وفي تحت هنا 3 نتر ما شاء الله من الحمام الجميل والتقليبات الجميلة ما شاء الله. ودول حضرتك قلت ايه؟ ال3 حتت دول. الاسود ده 1000، والقشر البندقه دي 1000، والحمى دي 500. ما شاء الله. طب لو حد حابب يتواصل مع حضرتك ممكن تسيب له رقمك؟ انا شايف برضو كمان هنا يا جماعة في مجموعة زواجل، والراجل معاه مجموعة زواجل زغاليل ما شاء الله، مجموعة حلوة خصوص على بعضها عشوش، يعني اللي حابب ياخد. طريحه زغاليل طيارها. وفي هنا برضو معاه قص شقلباز. ده وفي تركي، ده تركي مش شلبازيات. تمام. ده تركي. بمعنى معلش نوضح للناس اللي مش فاهمه. تركي ابيض. تمام. بيلعبوا خده. بيلعبوا. تمام، ما شاء الله. طيب يا ريت بعد اذنك تسيب لنا رقمك. 010 010 600 600 14 15 14 15 9. 9. الاستاذ حاتم. استاذ حاتم، كتر خيرك يا محترم. حبيبي. شكرا. مجاهد البربري طبعا ملك ملوك الحمام الزينة في سوق السيدة عيشه. في مجموعة نمس ما شاء الله، وفي كينج ابيض من المستويات الكويسة. طبعا في هنا قصين كينج، الله اكبر. ده حمام كينج استيراد ما شاء الله، قص بيض وقص صفر، مستوى اللهم صل على سيدنا محمد. وفي هنا اهو exhibition هومر قص ما شاء الله، في قص مراسلات سود ما شاء الله. فوق هنا في قص Polish وقص اوزبك ما شاء الله، احسن الخالقين من الحمام الجميل اللي ما بقيناش نشوفه كتير في السوق ما شاء الله. طبعا هنا في فرده رومانية ذكر، في مجموعة كينج 3 حتت حمر ما شاء الله، حمام جميل ومستوى جيد. فوق هنا يا جماعة ما شاء الله كمان عند مجاهد في مجموعة نمس ما شاء الله، مستويات مميزة. طبعا مجاهد البربري مميز دايما بالحمام النمس والمستويات الكويسة اللي بيجيبها ما شاء الله. في هنا مجموعة حمام كينج وقص سيامي ما شاء الله، من الحمام الجميل الممتاز. طبعا زي ما احنا عارفين وبنقول دايما مجاهد البربري ملك النمس في السوق. يعني لو انت عاوز مستويات جميلة تنزل على طول على مجاهد، دايما بيجيب المستويات الاستيراد والمستويات الجميلة ما شاء الله. ده قص كمان ابيض اهو ما شاء الله. في هنا فرد هومر وفرد سيامي وفرد كينج ما شاء الله. ما شاء الله قص نمس مستوى جامد، وفي قص قرباج بسم الله ما شاء الله، اللهم صل على سيدنا محمد. حمام جميل، مستويات قوية ما شاء الله. في هنا كشاك بلوندات وحتة اوزبك، قص اوزبك، فرده بيضة وفرده حمراء ما شاء الله. في هنا قص مجموعة سيامي، حمام جميل ما شاء الله، حمام مميز ومستويات كويسة جدا، قصوص ما شاء الله. طبعا الهزازات دول هزازات امريكا يا جماعة، مستويات جامدة ما شاء الله. في قص صفر هنا ورا اهوت من الحمام المميز والجميل. طبعا زي ما قلنا النمس مع مجاهد لازم يكون مستويات قوية. دولا قصينا همت ما شاء الله، اللهم صل على سيدنا محمد. عندنا هزازه امريكا، عندنا تزانيت ما شاء الله. طبعا البخاره برضو موجودة مع مجاهد، في قصينا همت ما شاء الله من الحمام الجميل. وفي هنا قص بخاره ومجموعة نمس، 3 حتت نمس ما شاء الله. زي ما احنا شايفين قلنا مستويات جامدة. اي حد محتاج مستويات جامدة من النمس ينزل على طول على مجاهد في سوق السيدة عيشه. الراجل بيجيب مستويات قوية يا جماعة، بيجيب حمام بدبل بره، بيجيب حمام مش موجود زيه في السوق يمكن وفي مصر، لانه هو متخصص دايما في الحمامة الكويسة وخصوصا الحمام النمس. طبعا من التشكيل الجميل اللي مع مجاهد ما شاء الله، لازم نقول واحنا بنشوف الفيديو نقول ما شاء الله. في مجموعة بخاره، 3 حتت بخاره وقص ارشنجل جميل ما شاء الله ما شاء الله. طبعا مجموعة حمام لاحم تقريبا كده حوالي 10 قصوص والعينين جنب بعض همت ما شاء الله ما شاء الله. طبعا لو جينا نبص على الشطبازات السراويل ما شاء الله، حمام مستوى جيد. الحمام دوت يا جماعة عاد بيطلب فيه فلوس ما شاء الله، سراويلهم كفوف زي ما احنا شايفين. طبعا البخاره هنا موجودة مع مجاهد كل الالوان ما شاء الله، ال tiger والاحمر والرباعي والابيض زي ما احنا شايفين مع بعض كده، مجموعة مميزة برضو من البخاره. وهنا ما شاء الله، اللهم صل على سيدنا محمد، ثلاث حتت يمني سعودي وحتة swallow سودا ما شاء الله، اللهم صل على سيدنا محمد، اللهم زد وبارك. بسم الله ما شاء الله. في هنا قص قرباج اصفر وحتة نمس من المستويات الجميلة، تبارك الله احسن الخالقين ما شاء الله. وكمان في هنا قص long face، ثلاث حتت long face ما شاء الله. لو جينا بصينا هنا في moorhead يا جماعة، في Saxon shield هنا اهو ما شاء الله قص. وهنا ما شاء الله في مجموعة bull head ثلاث حتت، وفي حتة شقلباظيه موجودة معاهم. طبعا في هنا برضو حمام سيامي، ثلاث حتت سيامي وحتة king ما شاء الله، الوانهم جميلة ما شاء الله. قص سيامي كمان فوق اهوت ما شاء الله، تبارك الله احسن خلق. وفي هنا قص swallow وحتة Danish ما شاء الله، حتة Polish ما شاء الله، اللهم صل على سيدنا محمد. طبعا في قص كتاب صفر هنا ما شاء الله، قص مجاهد دخل كمان يا جماعة على الغزار، في قصين هنا همت قطقطيات ما شاء الله من المستويات برضو الكويسة. وفي حتة مفتله هنا بنت كتاف ما شاء الله، تبارك الله احسن خالقين. وبرضو يا جماعة في قص ice، وفي قص اسكندرون، وفي فرده ريحانيه ما شاء الله احسن خالقين، تبارك الله احسن خالقين. في هنا قص black خضر وحتة لوحدها، وفي قص مساويد ما شاء الله، وحتة قطقطيه، تقريبا القطقطيه ديت طيره. طبعا كلنا عارفين فرش مجاهد البربري يا جماعة ما شاء الله، وانت طالع من الشارع بتاع سوق الغزار، مجاهد مكانه في اسكندرية. اي حد حابب يتواصل معاه الراجل بيشحن لاي مكان في الجمهورية. حبيبي يا كبير. هنستأذنك يا مجاهد، معلش تقول للناس بقى رقمك. 010 14 17 81 27. كتر خيرك. 012 8 6 6 5 6 9 6 9. ما شاء الله، الله يوسع رزقك. كل سنة وانت طيب. انا يعني مش بشكر فيك، لكن انا بقول الحقيقة، اللي عاوز حمام زينة يروح لمجاهد البربري على طول الله بدون يبارك كلام. لك، احنا اخوات الله كلنا، يبارك لك. واللي يجي لنا على دماغنا من فوق. حبيبي حبيبي، وأي الله حد يوسع تبعك رزقك. على دماغي من فوق. حبيبي ابو احمد، ربنا يبارك لك، كتر خيرك يا محترم. زي ما احنا متعودين بنختم كل مرة الفيديو بتاعنا عند الهرم. طبعا زي ما احنا عارفين ان الهرم بيجيب اعلى غزار في السوق، بسم الله ما شاء الله. عندك قطاطي ببرنيطه، وعندك صوافه، في قص زاجل هنا، في اسود غزار ببرنيطه اسكندراني. تحت منه بسم الله ما شاء الله في مجموعة صوافات، يا هرم وفي ابلاء خضر ما شاء الله، وفي قشر بندق طيره ما شاء الله، مستوى جامد جدا من المستويات القليلة، تبارك الله. اتفرج عليك. تبارك الله احسن الخالقين ما شاء الله. وفوق هنا في ما شاء الله مجموعة حمام حلوة، في هنا قطقطيات، وفي فرد الكريزلي دوت، وفي المسود دوت، وفي عنبري الشقافه ورا هنا اهو ما شاء الله. العين اللي تحتهم ما شاء الله في هنا مجموعة حمام جميلة تبارك الله احسن الخالقين، في ابلاء فحميات ثلاث حتت، وفي احمر وزار، وفي بل قشر بندق ما شاء الله قص، وفي حتة صوافه هنا تحفة تبارك الله احسن خالقين ما شاء الله، ولونها كمان مميز زي ما انتم شايفين كده ما شاء الله. في حتة خضراء هنا، ذكر اخضر اهوت، ما شاء الله ما شاء الله. محمد معاه مجموعة كبيرة مميزة النهارده يا جماعة، صوت غزار وفي حتة مرقعه، تمام، قص صوت غزار اهمت، وفي هنا قص صوافه ما شاء الله. شوف الحلاوة والجمال ما شاء الله تبارك الله احسن الخالقين ما شاء الله. وفي حتة بنفسجيه اهيت شكلها طيره الحتة ديت ما شاء الله. مجموعة جميلة جدا. شوف الصوافه دوت طول وعيضه وتقليب، شوف الوش ما شاء الله احسن خالقين. نخش بعد كده معاه هنا مجموعة حمام برضو جميلة، في احمر شقلباز وفي ريحاني وفي حتة بنت دنش وفي حتة انجليزي وحتة استراليه عادي ما شاء الله. هنا بقى في مجموعة سكروتات ما شاء الله، ثلاث حتت وحتة خضراء وحتة عادة ما شاء الله تبارك الله احسن خلقين، حاجة عظمه ما شاء الله. دايما الهرم يا جماعة بيكون عنده مجموعة حمام مميزة بسم الله ما شاء الله. في هنا حتة long face وحتة مسودة، حتة long face حمراء، وفي حتة لاحم هنا ما شاء الله تبارك الله احسن خالقين. وفي هنا مع الهرم قص كشاك عنبره وحتة حمراء وقص عبايسه ما شاء الله. واخر حاجة ما شاء الله معانا قص مساويد وقص بول فحم ما شاء الله بسم الله ما شاء الله تبارك الله احسن خالقين. بسم الله. لا ده ذكر. اللهم صل على سيدنا محمد. لا والله ذكر. ما شاء الله تبارك الله احسن خالقين. اللهم زد وبارك. تحت بقى هنختمها بالتحف ديت ما شاء الله، عمر غزار، ادي البنت وادي الولد ما شاء الله ما شاء الله. وفي جنبهم حتة مرقعه. طبعا احنا دلوقتي هنشوف مع الهرم، هنستأذنه وناخد رقم تليفونه عشان خاطر اللي حابب يتواصل معاه. الهرم تليفونه متاح، وفي نفس الوقت لو حد عجبه حمام يقدر يرجع للهرم يوصفه له في الفيديو، والهرم بنقدر ان احنا نشحن من عنده حمام. اي مشكلة الهرم يعني ما شاء الله عليه بيتفاداها، راجل عنده دين وضمير وراجل محترم. بعد اذنك يا هرم عاوزين بس رقمك عشان الناس لو حد عجبه حاجة من الحمام ان شاء الله يتواصل معاك. 03 711 5413. تمام، انت بتنزل لحد كمان، ربنا يوسع رزقك. الهرم موجود ان شاء الله جمعه وحد في السوق، طبعا قصاد قهوة المراسلات، ده المكان المستديم بتاعه جنب محمد النبوي، جنب عم محمد النبوي بتاع الادوية. وبكده ان شاء الله نكون ختمنا الحلقة بتاعتنا زي ما احنا متعودين لما بنعمل فيديو من سوق السيدة عيشه من سلاكه الهرم. تحياتي للجميع والسلام عليكم ورحمة الله وبركاته.